با اطلاع متخصصان بیماری‌های غدودهای درونه، اندوکرینولوگ امروز بیماری دیابت قند تنها مشکلات در ساحه تندرستی نیست، بلکه مسئله اجتماعی نیز به حساب می‌رود، چون که محض به اهمیت شماره گرفتاران سال از سال می‌افزاید. مقصد اساسی این برنامه پیش از همه کم کردن سطح گرفتارشوی و فوت از بیماری دیابت قند در جمهوری تاجیکستان بود. در مسئله اونه که برای چی ما خطرناک می‌حسابیم، سالهای اخیر چنانه که به همگان معلوم است، تعدادی گرفتارشوی به بیماران غیر سیرویتی از جمله بیماری دیابت قند به نهایت رو به افزایش نموده ایستاده است و این باشد نه تنها پرابلمای طبی بلکه پرابلمای طبی اجتماعی در سطح جهان به حساب می رود. خطر اساسی دیابت نه تنها بلند شدن قند بلکه آرزه های آن می باشد. اگر که بیمار طبابت را رعایت نکند، بیماری تدریجا به تمام عضوهای حیاتاً مهمی بدن تاثیر می رساند. یکی از عامل‌های خوفی که در ما بسیار به نظر می‌رسد این زیادوزنی، اینکه فربگی، پرخوری، یکی استعمال خوراک نادرست. یکی از عامل‌هایی که در ما بسیار دچار می‌شود هست این بیمار شدن از عائله‌ای که بیماری دیابت قند دارد. مثلا پدرش یا مادرش گرفتار بیماری دیابت قند هست، فرزندش هم میتواند یا اون کس گفته نمیتواند که انیق فرزندت بیماری دیابت قند میشه، لیکن میتواند که به این بیماری گرفتار شود و همه همین هست حالتایی که اینکه عامل‌هایی که به این بیماری دیابت قند برده رسانده میتونند. دیابت نیز آرزه‌های به خود خاص دارد. آسیب رگ‌های خونگرد، چشم، گرده و به خصوص به آسیب عصب‌ها مبتلا می‌سازد. یکی از آرزه‌های مدهش‌ترین بیماری دیابت قند این علائم پاپنجه دیابتیکی به شمار می‌رود. بیماران دیابت قند حسیات‌های تکتیلی، ترموحسیات‌ها پست شده باعث می‌شود به анамун пайдо шудани ҳар гуна микротравмаҳое ки бемор дар аввал пайхас намекунад аз соли ки ҳиссиёт бениҳоят паст аст ва ин бошад оварда мерасонад ба микротравмаҳо, яъне ки сатҳи пӯст вайрон шуда инфексияҳо, микробҳо метавонанд тавассути дарвозаҳои кушода ба дохили хуни бемор ворид гарданд ва аз ҳисоби оне ки механизми дигар ин аст ки дар нафарони бемории диабети қанд عادتاً اکلوزیا یا خود تنگشوی رگ‌های خونگرد به نظر می رسد و همزمان گردش خون در کپیلرها، یعنی که ویرانشوی گردش خون در جایهای دوردست به نظر می رسد. این همزمان با کاهش یافتن سطح تامیناتناکی اکسیژن در همان مناطق زخم می گردد. با سؤال چند از بیماران آید به اولین نشانه‌های بیماری و در دوره بیماری رعایت پرهیز تا چه اندازه مهم است پرسان شدیم. کم حرکتی، سردرد بسیار، خولگی، دردی تنه، همین خیلی بسیاری بعد میچ میکرد میجقید. بعد هم دکتری محله چی کرد؟ گفت که برای دکتری چی بسپار دیابت قند. اومدم پیش زوکر جون خولف. اولین بارم دیابت قند سپریدم، قندم 14 بر اومد. غذای ناسالم، استعمال محصولات قنادی نانی و کم حرکتی و بعضا عامل‌های ارثی می‌تواند سبب شود به بیماری دیابت قند. از صحبت با متخصصان اندوکرینولوژ یعنی غدودهای درونه برمی‌آید آگاهی مردم درباره دیابت قند بهتر شده ایستاده است. با وجود این متخصصان تاکید می‌نمایند که پیشگیری، تشخیص بروقتی و نظارت منتظم بیماری مهمترین راه حل مبارزه با آرزه های دیابت می باشد. پنجه دیابتی آرزه دیابت قند می باشد. این بیماری در حالت به پوسیش یعنی گانگرین و در نهایت به بریدن انگوش یا قسم پای امپوتاسیا آورده می رساند که بیماری دیر آشکار می شود یا طبابت سر وقت انجام نمی یابد. مورد به ذکر است که اکثریت حالتهای امپوتاسیا را میتوان پیشگیری نمود. نظارت منتظم قند خون، نگاهبین هر روزه پایها و مراجعت سر وقتی به طبیب هنگام پیدا شدن زخم راه حفظ پایهای بیماران دیابت می باشد. هنگامی که ما طبابت نمیکنیم، سر وقت مراجعت نمیکنیم
ин гуна микробҳо дар шароити бениҳоят хуби фаъолияти худи онҳо инкишоф меёбанд ва то ба ҳадди гангрена оварда мерасонанд. яъне чист? Гангрена бошад ин бофтаҳое ки аллакай маҳв шудаанд, онҳоро меноманд ва сари вақт агар ба табибон муроҷиат накард, метавонад дар лаҳзаҳои бениҳоят ҳам кӯтоҳ ба қисмати болотари поча равад ва ҳамзамон ба оризае аз ҳама мудҳиш ба ампутатсияи андомҳои поён варда расонд. парҳез яке аз асосҳои муҳими назорати диабети қанд мебошад. табибон тавсия медиҳанд ки истеъмоли меваю сабзавот, маҳсулоти нонӣ, ширӣ ва донагӣ муҳим аст ва боз иттилоъ медиҳанд ки беморони диабети қанд бояд аз шириниҳо, нӯшокиҳои ширин, орди сафед ва маҳсулоти он, ғизоҳои серавған худдорӣ намоянд.